استاد دوست جيڪو ڪلر وارا ڀاء چيو نه. ها جي. استاد اهڙو ڀلو جهليو اٿمئي. هل پورو حيدرآباد ۾ مشهور آ. هل وڏو ڪاريگر اٿئي سڄو معنيٰ هن پوري ايريي جو ڪاريگر. جيڪو پهرين وارو وٺي آيو اهو ته ڪونه وٺي آيو آهين. نه هي استاد اٿئي ڀلو پر. اهو پهرين وٺي آيو رڳو رنگ ۾ رڳو هٿ وجهو ئي ويٺو. اهو نه آهي هي بابا استاد آ پورو چوان ٿو نه. ٻوڙ اٿئي ڪڏهن نه پر ڀلو استاد اٿئي. استاد ڪهڙو حال آ؟ ها استاد خوش خير ٺيڪ ٺاڪ. خوش يار دروازو کليو پيو هن چيو ڪير به ڪونه رهندو آ ڪير به ڪونه رهندو آ هتي آئون هلي آيس. ها هي استاد اٿئي ڀلو ڪاريگر اٿئي صفا. بابا رنگ ڪري ويندو آهين. اڙي رانديڙو ڪندو آهيان ڪي هي ڏاڙهي وٺي آيو آهين يا هي ڏاڙهين تي به هاڻي وارن تي به هاڻي وارن کي ڪلر ڪندو يا. رنگ ڪلر ڪندو آهي پر هاڻي اشاري سان ٻڌائي پيو ٿورو ڪن کان ٻوڙو آهي نه يار. رنگ ڪري ويندا آهيون سائين اهڙو ڪندا آهيون جو ڳالهه ڇڏي ڏي چمڪائي ڇڏندس. بابا ڊسٽومبر ڪرڻو آهي ڊسٽومبر. ٽمبر. ڪهڙو وٺي آيو. اڙي استاد ڊسٽمپر ڪرڻو آ ڊسٽمپر هن ديوارن کي ڊسٽمپر ڪرڻو آ ڊسٽمپر. اڇا ڊسٽمپر ڪري وينداسين سائين ڪري وينداسين اهڙو ڪري. پارٽيون گهرايون ڊم گهرايون. پارٽي پارٽي سائين پوء ڪنداسين هي چمڪي وڃي پوء پارٽي ڪنداسين ڪيڪ ويڪ گهرائيندو. پارٽي نه اڙي استاد چئي ٿو بالٽي بالٽي رنگ واري بالٽي. رنگ واري بالٽي. ها رنگ واري بالٽي. گهرائي وٺجو جيڪا به آهي گهرائي وٺجو توهان جا پئسا ويندا منهنجا ٿوري ويندا آئون ته ڪلر ڪرڻ وارو آهيان بس. بابا ڊرم وڏا رنگ جا گهرايون وڏا ڊرم رنگ جا. ڊرم ڊيڪوريشن کان ملي ويندا اهو پڪوان سينٽر ڪونهي. اڙي ادا ڪهڙو واندو اتني ڀلا چو مل خراب ڪئي يار. يار آئون پاڻ چاهيان ٿو استاد ڀلو ماڻهو آ گهر جو اهڙو رڳو هڪڙي دفعا سمجهائين ته سهي صحيح طريقي سان. ٿورو ڪن کان گهٽ ٿو ٻڌي نه زور سان ها رنگ جا ڊم ڊم رنگ جا. ڊم؟ ها رنگ وارا ڊم. رنگ وارا ڊم گهرائي وٺو گهرائي وٺو مون ته چيو ڊسٽمبر گهرايو ڊم. اسٽول اٿئي اسٽول. اسڪول پيو ٺاهي اسڪول. اڙي بابا اسڪول ڪونهي اسٽول اسٽول جنهن تي چڙهي ڪلر ڪجي. بار بار داخل ڪندؤ ڇا؟ مون کي وچ ۾ ٻڌايو ڀلو ڪاريگر. آفيس ڪٿي ٺاهيندؤ؟ هڪڙو ماڻهو وٺي آيو چيو پوء دماغ خراب ڪري تون پنهنجي نوڪري وڃائيندين. سائين سائين آفيس آفيس کي اهڙو چمڪائي ڇڏندس سائين جو توبه ڪئي. اڙي بابا اسٽول اسٽول تي ته چڙهي تون بيهندين. اڇا ائين چئو نه يار. مس سمجهو مس سمجهو. اسڪول مون تو اسڪول ٿا ٺاهيو ماڻهو ائين چوي نه. گهر آ بابا گهر هي رهڻ ٿو چاهي پنجن سالن کان بند پيو هاڻي رهڻ ٿو چاهي. ائين چئو نه ماڻهو ٻڌائي ته سهي ڪي يار جيل ۾ به سرور آ وڏو ڪهڙو ڪاريگر وٺي آيو جنهن جي چيلهه به ڪم ڪونه ٿي ڪري يار. دادا مون توبه ڪئي. يار توبه ڪئي هي ماڻهو به مون کان به مون کي سڀ ۾ ٻڌايو هو ڀلو ڪاريگر. سائين مک به ويندي نه توهان جي ڀتن تي شور هيٺ شور هيٺ توهان جي ڀت تي مک به. ڌاڙي ڌاڙي گهڻي وٺندي؟ ها ڌاڙي. ڌاڙيل ڌاڙيل پاڻ ڪونه آهيون ڀاء هي ڏسو هٿ ته ٻڌاء ڌاڙيل يا هي پاڻ ڪيون ڪونه اهڙي چوري ٻوري پاڻ ڪيون ڪونه ڀاء. هن کي سمجهائي ڇڏ ڀاء هي هن تي الزام آيو آهي. استاد تون هل اٿ خدا هاڻي وٺي وڃ هن کي تون هل هل بابا هل هل بابا منهنجي گهر مان هل.